وما تقلقوش، لأن ربنا لا يريد لخلقه ولا لعباده إلا الخير، فإن كانوا صالحين كان معهم سبحانه وتعالى حيثما ساروا وأينما وجدوا. لسه الشيخ القرضاوي من يومين كان بيكلمني في التليفون وبيقول مش ممكن ربنا ينصر الباطل أبدا أبدا، وإن للحق لجولة، فانطلقوا على بركة الله واستيقنوا وكونوا على يقين وثقة كاملة بأن الله سبحانه وتعالى سيرعى هذه الأمة وسيقدر لها الخير وسيطمس على قلوب المجرمين المزيفين.